اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے السلام علیکم۔ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ کے کرم فضل سے میں بھی ٹھیک ہوں۔ آج میں آپ کو وزٹ کرانے والا ہوں شہر کوٹ سلطان سے، شہر کوٹ ادو سے۔ اور شہر کوٹ سلطان سے ہم آئیں گے تو شہر کوٹ ادو کا کون سا راستہ ہے اور کس راستے پہ ہمیں آنا چاہیے اور کتنا کلومیٹر سفر ہے اور کیسے ہمارا سفر طے ہوگا، آپ کو اس ویڈیو میں توڑ تک ہم دکھائیں گے۔ اور آپ کو بتاتا چلوں، کوٹ سلطان سے کوٹ ادو میں کون کون سے شہر آئیں گے اور کون کون سے چوک آئیں گے اور کون کون سی جگہ کا نام آئے گا۔ آپ کو اس ویڈیو میں میں توڑ تک دکھاؤں گا اور بتاؤں گا۔ اگر آپ میری ویڈیو کو پہلی بار دیکھ رہے ہیں، میرے چینل کو سبسکرائب کر دیں اور بیل آئیکن ضرور پریس کر دیں۔ انشاءاللہ آپ کے لیے اچھی تو اچھی ویڈیو لاتا رہوں گا۔ تو آج آپ کا ٹائم ضائع نہیں کرتا، چلدے ہیں اپݨی ویڈیو کی طرف، ڄل کے ݙیہدے ہیں، سب کو ݙکھیندے ہیں ویڈیو تے کوٹ سلطان توں کوٹ ادو وچ کتنا شہر وچ آندن اور کس راستے تے کوٹ سلطان دا کوٹ ادو شہر تک راستہ ہے، راہ ہے۔ تے اوندے بعد ساکوں اس ویڈیو دے توڑ تک پتہ چل ویسی۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو، بیل آئیکن دبا ݙیسو۔ ڄلدے پئے ہیں ڈائریکٹ ویڈیو وچ۔ اس ٹائم ساݙا سفر جاری ہے، اساں کوٹ سلطان توں روانہ تھئے ویندے ہیں، اساں شہر کوٹ ادو دی جانب۔ تے اساں شہر کوٹ ادو ڄلدے پئے ہیں تے اساں کوٹ سلطان توں روانہ تھی چکے ہیں۔ ساکوں ایں ویڈیو دے وچ اے وی پتہ لڳ ویسی، کیونکہ ساݙے شہر کوٹ ادو وچ آوݨ واسطے کوٹ سلطان دے وچوں ساکوں کون کون سے شہراں دے وچوں ساکوں گزرنا پوسی، کیونکہ کافی لوگاں کوں نہیں پتہ ہوندا یا شاید پتہ وی ہوسی۔ تے اساں ہک او مقصد واسطے ویڈیو بݨائی، کیونکہ ہر پورے پاکستان نوں ساݙے وی ہک چھوٹے پیارے شہر دا پتہ چل جاوے۔ اس ٹائم جو ساݙی روانگی ہے، او اساں کر چکے ہیں۔ تو ساݙی کافی لمبی روانگی ہے، کیونکہ اے ساݙی ویڈیو تھوڑی لمبی وی تھیوݨ والی ہے، کیونکہ ساکوں اساں ݙکھیندے پئے سو، پچھوں ساکوں ہک بورڈ نظر آئے، اوندے تے وی کلومیٹر لکھیا کھڑا ہے۔ تے اوندے تے کلومیٹر کتنا بچا پیا، او وی تساں ݙیکھ گھدے ہوسو۔ تے اوندے بعد شہر کوٹ ادو وچ پہنچݨ واسطے ساکوں کتنا ہک ٹائم نوٹ کرݨ واسطے، مطلب ٹائم کتنا ہک لڳسی اگر اساں مسلسل چلدے رہوں تاں۔ میݙے اندازے دے وچ گھٹ توں گھٹ چار شہر دے وچوں ساکوں گزرنا پوندا ہے، کیونکہ جس طریقے تے اساں کوٹ سلطان دے وچوں نکلدے ہیں تے اڳوں ساکوں چار شہراں دا سامݨا کر کے ونڄݨا پوندا ہے شہر کوٹ ادو وچ۔ آخری کوٹ ادو دے بعد اڳتے وی شہر ہن، لیکن اساں جیڑھی ویڈیو بݨائی ہے، او صرف شہر کوٹ ادو دی حد تک بݨائی ہے۔ اے تھوڑے تھوڑے چونک موڑ آندے رہسن، لیکن جیڑھے مین شہر ہن، او آپ کوں ڄل کے انہاں دا وی ݙکھیندے ہیں۔ جس ٹائم اساں پہنچدے رہسوں تے تہاکوں انہاں دا ناں وی ݙسیندے رہسوں۔ اتھاں وی کلومیٹر لکھیا کھڑا ہے، اے وی تساں ݙیکھ گھدے ہوسو۔ تے اساں اڄ تہاکوں ٻہوں وݙی زبردست ویڈیو ݙیوݨ والے ہیں۔ تے تساں لوگ ساݙے چینل توں سبسکرائب کرو چا، بیل آئیکن ضرور پریس کرو اور دوستاں نوں وی کمنٹ شیئر کر چھوڑو۔ تو انشاءاللہ ایہو جی ویڈیو اور ہر مقصد دی ویڈیو تہاکوں ایں چینل دے وچ ݙیکھݨ توں ملدی رہسی۔ تہاکوں میں ویڈیو دا حوالہ وی ݙیندا ونڄاں تے تہاکوں میں اے وی ݙسیندا ونڄاں، کیونکہ جیڑھا پہلا شہر ساݙے سامݨے آسی، او ہوسی آسان پور۔ پہلا شہر دے وچ جتھاں اساں، مطلب، کوٹ سلطان توں نکل کے پہلے شہر دے وچ ویسوں، او ہوسی آسان پور۔ تے ݙوجھا جیڑھا شہر اوندے اڳوں آسی، او ہوسی پہاڑ پور، کیونکہ آسان پور تے پہاڑ پور بس ایویں سمجھ کجھ کلومیٹر دا فاصلہ ہے، اندازہ نہیں ہے، کجھ کلومیٹر دا فاصلہ ہے۔ پہاڑ پور دے اڳوں آوݨ والا جیڑھا شہر ہے، او ہے ساݙا پیارا شہر دارہ دین پناہ۔ دارہ دین پناہ شہر کافی ہی مشہور ہے، کیونکہ اوندے وچ ولیاں دی وی کجھ مزار ہن پئے۔ امید ہے ہک ادھا مزار ضرور ہے، اوکوں اساں آہدے دارہ دین پناہ۔ اوندے بعد اڳوں جیڑھا ساݙا پیارا شہر آوݨ والا ہے، او ہے تونسہ موڑ۔ ہک تونسہ او الگ ہے، ہک تونسہ موڑ آندے۔ تونسہ موڑ دے بعد اڳوں آسی جیڑھا ساݙا مین شہر ہے کوٹ ادو۔ تے تہاکوں میں پہلے وی حقیقت ݙے چکا ہاں، لیکن جس ٹائم انہاں شہراں دے اساں وچ وچ ویندے رہسوں تے تہاکوں انہاں دی ناں وغیرہ اور لوکیشن we ݙسیندے رہسوں۔ اس ٹائم اے پراݨا شہر آ چکے۔ تے تہاکوں ہݨ سݨیندے ہیں ہک پیاری جئی نظم۔ نظم وی سݨدے ڄلسو تے ساݙی ویڈیو کوں وی توڑ تک ݙیہدے ڄلسو۔ ساݙی پیاری ہک چھوٹی جہی ویڈیو کوں تساں مس نہ کریسو۔ تہاݙے اڳوں گزارش ہے کہ ساݙی ویڈیو کوں وی توڑ تک ݙیکھسو اور ساݙے چینل کوں وی سبسکرائب کریسو۔ تے انشاءاللہ ساکوں تہاݙے اتے کافی امید ہے پئی، تساں ساݙی ویڈیو کوں وی توڑ تک ݙیکھسو، ساݙے چینل کوں وی لائک اور سبسکرائب کر کے وت تساں ساݙی ویڈیو کوں چھوڑ ݙیسو۔ تے ڄلدے ہیں تھوڑے جئے پیارے جئے نظم اتے۔ ایویں جیندیں جی دروں کون ویندے، کڈھ دل توں ڈھول دلیل سٹیں۔ دم آخری ہن نہ دڑکے ݙے، ہاں ماندے ول نہ ویل سٹیں۔ تیکوں ݙر ہے مرسی ڳل لڳسی، کریں دفن نہ کفن دی ریل سٹیں۔ جݙاں طارق در تے مر پوواں، پچھے لاش کوں میل تے گھیل سٹیں۔ تیݙا پیار وسائمی ایں سینے، حیران زمین فلک تھیندے۔ میں ڳالھی بھڄ بھڄ ویندی ہاں، جئیں جاہ تے تیݙا پک تھیندے۔ توڑے خواب دے وچ خود نئیں ݙسدا، سر نقش قدم تے پھک تھیندے۔ جتھاں طارق تیݙا ناں آندے، ہتھ چمدیں اکھ تے ٹھک تھیندے۔ بھال بھال بھانویں بے حال کرے، جیڑھے حال پھرے اوندی خیر ہووے۔ اوندا بھاڳ سہاڳ ہے سیت میݙا، اوندا سیت ترے اوندی خیر ہووے۔ میکوں خواب ݙراکلے خواب آندن، رب خیر کرے اوندی خیر ہووے۔ کوئی طارق خیر دا ݙینہہ تھیوے، میݙا خوف مرے اوندی خیر ہووے۔ اساں غم کوں ہمدم ڄاݨدے ہیں، اساں مونجھ کوں میت سمجھدے ہیں۔ جے سینے وچ پھڑکار تھیندے، ساہ سر سنگیت سمجھدے ہیں۔ توڑے رل ڳئے ہیں نسے دھاں کیتی، اے وی پیت دی پیت سمجھدے ہیں۔ ہر ڳالھ تے طارق ہر ویندوں، ہر ہار کوں جیت سمجھدے ہیں۔ نئیں روک سڳی سئیں ٹر پئے ہن، اتوں مینہہ لہہ پئے شالا خیر ہووے۔ سئیں کل دا وعدہ کر ڳیا ہا، ٻہوں ݙینہہ رہ پئے شالا خیر ہووے۔ میں جئیں ویلے اوندا ناں چاتے، ہتھوں تھاں ڈھہہ پئے شالا خیر ہووے۔ اڄ طارق ہک ہک اکھ کولوں ٻک ٻک وہہ پئے شالا خیر ہووے۔ میں حال ݙتے لڄپال مٹھا، ڳئے جھوک لݙا شالا کوڑ ہووے۔ سٹ بھاݨ پراݨے تاک والا، ڳئے رنج ٻجھا شالا کوڑ ہووے۔ سر سجدے سٹ ڳل پلڑا پا، منگاں روز دعا شالا کوڑ ہووے۔ ہووے طارق کوڑ دی وونت ایہا، سݨے آپ خدا شالا کوڑ ہووے۔ کل خواب ݙٹھے می ول ساتھی، لا ریب تھئے شالا سچ ہووے۔ میݙے پیار کوں پرکھیس پیار میݙا، بے عیب تھئے شالا سچ ہووے۔ او جھیڑے جھٹ وٹ متھڑے دا، مٹ غیب تھئے شالا سچ ہووے۔ میکوں طارق در در رولݨ توں، توبہ تائب تھئے شالا سچ ہووے۔ میکوں سوچاں ݙے تے کیا سوچی، ݙتی خواب تے خواب دا کیا سوچی۔ کیا سوچی میݙے جیوݨ دا، موئے ہجر عذاب دا کیا سوچی۔ تیکوں پیار کیتم جو جرم تھئے، اوں پاپ ثواب دا کیا سوچی۔ میݙا طارق یار نواب مٹھا، بے ملک نواب دا کیا سوچی۔ دل رووݨ توں تاں نئیں رہندی، پر اتنا من رو چپ کر کے۔ چپ صبر دے ہوندن چار حصے، ایہو بھولا بھن رو چپ کر کے۔ توں اپݨے ڄاݨ تاں لک ٻہندیں، ہن ککھ کوں کن رو چپ کر کے۔ ٻس طارق ٹر ڳئے نئیں ولدے، نہ پاڑ کفن رو چپ کر کے۔ دوستو، امید کریندے ہیں تہاکوں ساݙی اے ویڈیو پسند آسی تے ساکوں اپݨی رائے نال ضرور آگاہ کریسو تے ساݙے چینل کوں وی سبسکرائب کر گھنسو تے گھنٹی وڄاوݨ نہ بھلسو۔ اللہ حافظ۔